الرحمن الرحیم ربنا ورب زمنگا انک تعلم یقینا تپویگی ما پاغ سبانی نخفی چی پتو منگا وما نعلن او آغا چی منگ اخکارا کو وما یخفا علی اللہ من شئی او نپٹیگی دا اللہ نس شے پی الارضی پزمکا کی ولا فی السماء او نپاسمان کی الحمدللہ اللذی حمدن دی اللہ غزات لرا وحب لی چرائی کماتا علی الکبری پا بڑاوالی کی اسماعیل علیہ السلام و اسحاق علیہ السلام ان ربی لسمیع الدعاء یقینا رب زما قبل ان کے دعا دے رب جعلنی ورب زما اگرز مالرا مقیم الصلاة قائمون کے دمزا ومن ذریتی او دا اولاد زمانا یا قائمون کے دین او دا اولاد زمانا ربنا ورب زمنگا وتقبل دعا قبول کی دعا زمنگا ربنا اغفر لی ورب زما بخنو کی ماتا ولی والدی مور پلار زماتا وللمؤمنین او مؤمنانو تا یوم یقوم الحساب پرز قائم دود حساب ولا تحسبن اللہ غافلا گمان مکوئی پا اللہ بانی دنا خبرا عما داغسنا یعمل الظالمون چکی ظالمان انما یؤخرهم یقینا رستو قیدی لرا لیوم غرزتا تشخص فی الابصار چبکی براوتی پدی کسترگی موتعین منڈی و ان کی بئی مقنعی رؤوسیم اچت کڑی بئی سرون اخپل لا یرتدو الیہم طرفهم نبر آگر زیدیتا نظرون ددی و افعدتهم هوا او زرون ددی خالی بوی دا کلنام